بسم الله الرحمن الرحیم. شرفدارک اینما شونکار نظام الدین لیڈی اینما اینو نا پروگرامٹی نمتون اسے پوسونو کتاب توار عظمتونوٹ نن اینو نا کتابٹی اورنے کہ دا زندنا اولٹی یا انسان نا تاریخ نا نن اینو اسے جاچ سلینے دا کتاب لکھو کا یوول اراری ارا کے دا کتاب نا لکھو کا مسونی اور او سیپینز نا پینٹی دا کتابی لکھان شردارک سیپینز یعنی کہ اومو سیپینز دا انسان نا سائنسی اپنی دا کتابٹی یوول اراری لکھی گا کہ انسان نا بنا اور اونا ترقی اونا سرسوبیک اراکا شروع مسور اوفتا بنا امر مس اور اوف کینو آراتس کا سرمس سنو اوف اسلوتن امر رنگیں گٹیو انسان ار دور چی امر ترقی کرسائنیں گٹیے اور اونا سسوبیتا وجہ انت منیں گٹیے دا کتابٹی اوننی گراس ٹھیک پارے ارافتی نن اورون اور بنون تا خوانون تا تو نن پومرون کی دا انسان نا آرا کے بنائے انسان نا تاریخی اوٹی در سسوبیتا اخو بلو دو وسی شردار دا کتاب نا ابلی کو ٹکٹی دانا رائٹر یا دانا لکھو کی انہوں نے پائی کہ علم نا انقلاب یعنی کہ خواننگ نا چائنداری نا انقلاب چائنداری انتسی پائی کہ اراٹ انسان چی دا چائنداری بس تینے پومس کی انتسی اٹھ اور دا کنا زندنا گدریفنگ نا مسخط انتسی تو گڑا انسان تینا اسی کوشش تسٹی لگا زندے تینا تھیر کرنے کن اسی جوان زیبا کرنے کن مزید کوشش کرے اندخترم پارے کہ سوچ بچار نہ راٹھم دا سرسوبی انسان اٹھے بس تو تینا چنکا بلا تینا جوانی خرابی تینا کل گڑاتی چائس اندخترم دا کتاب اٹھی دام پاننگانی کہ انسان ارا کی معلم نہ سکینون کئی ہزار سال معلم انسان اس سکے او جسمانی طاقت تٹی ننین تو زیادہ اس سکے ولی اکلٹی ملیٹی اینون انسان باز منی نانے باز بلو ترقی تجی دوش آغانے اور اونا وجہ گانے نو بلو سرسوبی بسونو دا کتاب نانا علم نا انقلاب یا علمی سرسوبی چی او پائے گا کہ کل نمبلا گڑا داٹی ارا سرسوبی مسونے او زبانی بولیے تینا زبانی ایل کننگ اور ایلونا زبانی میں ایل کننگ اور وقتس تینا زبانی پینس ٹیل تننگ یا پینس نا زبانی ایل کننگ اور تینا بندغاتی انداز زبانی ایل تننگ دا انسان نا باز بلو سرسوبی سی انتے کیوں پائک کہ زبان اسی اندنو گڑاسی کیارانا ردٹ نن ایتاتی آسانیٹ باز جوانیٹ ایلو کسی پوکھنن کینے شرفدارک دا کتاب نا ارٹمی کو ٹکٹی ننے یوول اری پائک کشتو کشار نا انقلاب جی آؤ شرفدارک کشتو کشار اسے اننو سرسوبی سے سکے اسے اننو انقلاب سے سکے کہ نا مخلوق کٹی دانا بننگ ضروری سکے وقتی انسان شکار کرے کہ کونگا کہ سادار تی شکار کرے کہ اوڑن بیدس او بے امبر اگڑاتے کونگا کہ تو داغ ہم پت ارا ٹائم دا کشتو کشار نا انقلاب بس دار سرسوبیان انسان پومس کی دغارٹی ینتس دسنگ کیوے ای دغارم تین کی ینتس کشکن کیوے اور اندہ اس منی نا کہ او درخت تیان انا میوہ غتی حاصل کرننگی شروع کرے کننگی دا شروع کرے دا کشتو کشار نا فصل فاڑی نا ارا کے انقلاب اس سکے ارا سرسوبی اس سکے دا انسان نا دوانی اور دا انسان ٹھہراتم کے بس تو اوٹھی باز اس بلو تبدیلی اس بس اس باز بلو سرسوبی اس بس شرفدارک دا کتاب اٹھی دانا لکھو گا مستمی کو ٹکٹی ننے پائک کہ بندن نگت اون حقیقت تو خننگ مستٹی اور ایتے یا مونا ایل کننگ اننگ مر اننگ انتسی جی آؤ شرفدارک داٹے انہوں نے پائک کہ اخص انسان تینا مونا سوچن کیک پدی انن کیک اور اون ازیا سوچ بچار کنن کیک دا سرسوبی ناسی باز بلو وجہ سی اور انسان اٹھی
انا خطرن دا فرق تخنگا کہ او تینی اور سادار نیا مٹی فرق اس کرنن کے انسان تینا گدرو کنگا پاسنا پانن کے تینا برو کنگا وقتنا سوچن کرنن کے اور او چائنداری تخن کے کہ انت کیک تو انت سوٹ تو مروے اور انت سوٹ تو منن کروے دا کتابنا چارمی کو ٹکٹی ننے دانا لکو کا پائک کہ جیانی کمک دیتا دے اور قومتا تیم پتین تن علمی جی آو شردارک دن کے نن معلم نا کتابت چمنا پوائنٹی خنان دا سبخی اوران اور دانا زی ایت مسونے کہ جہانی یا کے کمک کے اسٹی علمی دا انسان نا تیٹی ارا تمن کے بسونے دا اسے سرسوبی نا وجس جوڑ مسونے آگے سادار کمن نسٹ مرے رہے اوار سل رہے تنی نمر رہے کہ ارا شکار کرو کنگا سادار یا شیر ماس یا پین انو گلاس ما سوکتا شکار کنن کا پک ارا چموگی اسی گروپ پر خنکتا اسی جنڈ سے خنکتا اندن انسان تینا خاو تے چائس تینا خاو تے جوڑ کرسا اور اندنو آباد مرسائنار شردارک دا کتابنا پنچمی کو پوائنٹ چاہیے پنچمی کو سبق ننے ملک کہ کاروبار کننگ اور گراکی یعنی تس ورش اور مڈی تس ورش نہ مڈی دا کتاب نہ نورین ہے کہ کاروبار اور گراکی دا انسان نہ زندہ ٹیسی سرسوبی نہ وجہ جوڑ مس انتے کہ معلم نہ دورٹی نہ نورین کہ اوٹی تس ورش خالی اندو نستا کہ اسی گراس نی الکو سے تو اونا بدلٹی پینگ گراس نی تینکن الکو سے یہودی تسو سا تو گرا تا بدل مستر ہے لیکن ولدا اننگا کی دا سا کاروباری ٹی دا پیسہ نہ مننگ اور کاروبار کننگ ٹی دا انسان نرسل سوبی مروئے تو اندہ خطر انسان دا دیتنا زندہ ٹی ایس اوار شاغا کی کاروبار ٹی کیاسی گراس نی علی سے پیم بندہ سی نی اتس ہے تو اوٹ کی نسی آسانی اس کیس ہے اندن شردارک دا کتاب نا ششمی کو آرا کی نانی سبق مل لکھی آپ پوائنٹ چیزا چی نانی نظر بارک او دی کہ انسان نا چاگر نزی آسرک جی آو شرف دارک کہ انسان نا دا ماول نزی امر واسرس بس دا انسان دا ماول ٹی آرا کی تبدیلی کیس او ضروری اسفر ہے او ٹی کل مالا بارک بندگی انسانیت اسٹی علمی اواری دا ضروری اسفر ہے اور نن تینا ماول ٹی ورنے کہ ننا طول بش نہ خیال تخینگا اندن دا کتاب نا افتمی کو پوائنٹ ٹی ننی ملی گا سائنس نن کلاب یعنی پٹپول نا سرسوبی سائنسی سرسوبی جی آو شردارک دا سائنسی سرسوبی امی تمن نلیستی اینو اس کا بننگا ٹیو دا سا اسی کلکا سے نزیا اسی ٹکا سے نزیا کہ نن دا اسی ملکن اللو ملک اس کا نن عید کا نن کینے امو دمٹ اسی سیکنڈ اٹا سے لوئے نن خانن کینے نن اس لوئے بنن کینے دا سانا سفرک آسان مسو مالا ونتسو مالا وچا دازیا پیدل انوئی مسکا یا تو سادار تی استعمال کروئی مسکا دا سا نن بال لٹمن کینے نن سفر کرن کینے نن گاڑی تی استعمال کینے دا سائنسینگا آرا کی سرسوبی کو دا انسان ندو انو اور انسان تکنو انون شرف دارک دا کتاب نا اشتمی کو پوائنٹ ٹی ننے پائک میری و خانی یعنی کہ امپائر بلڈنگ دا دے پارے نے لکھو گنگا تھی وہ پائے گا کہ انسان نا رڈم دا امپائر بلڈنگ بس یعنی کہ میری و خانی بس یا ملکی و سرداری بس یا رڈم سیاست بس دا اس انسان نا شونداری کے انسان نا ترقی نا سبب اسم جوڑ مس انتے کی نن تینا ایتی امو بندگس کا رسے پینے او ننا ایتا سوچ بچار کرے رہے اور ولدانا اور کے ارا بندگے انت سے ضرورت تھی امو نا ردٹ او ننا سرسوبی کن سوچا رہے اور امو کارم تی نن کی کرے رہے شردارک دا کتاب نا نومی کو پوائنٹ ٹی ننے دار لکھوں گا پائک یکائی اور بازی شناخت یعنی اس ٹی انتسی اور اواری انتسی نن اراٹی مسٹ مرینے تو تین نقصان ہے تو اراٹی موار مرون تو نن بازی نا گڑا تے اواری ٹکنن کرون تینا اور تینا خاوتنا تینا بندگا تا خیال تخین کرون شرفدارک دا کتاب نا دائمی کو پوائنٹ ٹی ننے پائک کہ بندگی نا دویل انتسی
اراتم اسکان انسان مونا اننکیک اور اخستین کی کننکیک انسان کی اسی دائرہ کارز جوڑ کننگانی کہ ہوتے نے پٹی اور کی دا دنیا ٹی از خزانک ڈکو کو اوفتے پٹنگ اونا کارے میں جی اور شردارک دا کتابٹی ننورنے کہ یوال اراری ننے پائک کہ انسان نا ننو گراس سرسوبیک اریر اراک اللو انسان تکین بسنو دا انسان نا کاریم کسر دا بندر نا بندگی کسر دافتا سٹی یواری علمی اس سکا دافتا دا کشت و کشار نا انقلاب اس دا سوچ بچار نا سرسوبی اس اور دا گراک انسان نا اتو کنو اور انسان نا آسانی کی جوڑ مسنو شرفدارک دا کتابی اسے وارس نم ضرور خوامبو نم رر کی داٹی پین چندی تک باز زیبا زیبا کننگانو این ما شونکار نظام الدین لیڈی دا سین میں اجازت خواہ ہے منتوار